صاحب لکن ٿا، حضرت حسن رسول الله رحمة الله تعالٰي عليه الله جو ڪامل ولي ٿي گذريو آ. منهنجا دوستو انهي بزرگ وٽ جڏهن به ڪو ماڻهو ايندو آ، الله جي ولي حضرت حسن ان جي مٿان اهڙي مهرباني ڪندو آ جو ان کي رسول ڪريم جي زيارت ۽ ديدار ٿي ويندا. سبحان الله ماڻهن کي مديني واري سائين جو ديدار ۽ زيارت ڪرائيندو آ. لقب پئجي ويس جو رسول نما معنيٰ رسول ڪريم جي زيارت ڪرائڻ وارو. منهنجا پرين پيارا او ام حضرت حسن رحمة الله عليه جي گهر واري آ نوجوان آ. منهنجا دوستو ان گهر واري پنهنجي گهر واري بزرگ کي اچي عرض ڪيو آ ته قبلا! دنيا وارن کي توهان دلبر نبيء جا ديدار ڪرايو ٿا، آئون به تنهنجي گهر واري آهيان، تنهنجي لڄ آهيان، تنهنجي. الله الله ڪتاب لکن ٿا حضرت حسن رسول الله رحمة الله تعالٰي عليه الله جو ڪامل ولي ٿي گذريو آ. منهنجا دوستو انهي بزرگ وٽ جڏهن به ڪو ماڻهو ايندو آ، الله جي ولي حضرت حسن ان جي مٿان اهڙي مهرباني ڪندو آ جو ان کي رسول ڪريم جي زيارت ۽ ديدار ٿي ويندا. سبحان الله ماڻهن کي مديني واري سائين جو ديدار ۽ زيارت ڪرائيندو آ. لقب پئجي ويس جو رسول نما معنيٰ رسول ڪريم جي زيارت ڪرائڻ وارو. منهنجا پرين پيارا او ام حضرت حسن رحمة الله عليه جي گهر واري آ نوجوان آ. منهنجا دوستو ان گهر واري پنهنجي گهر واري بزرگ کي اچي عرض ڪيو آ ته قبلا! دنيا وارن کي توهان دلبر نبيء جا ديدار ڪرايو ٿا، آئون به تنهنجي گهر واري آهيان، تنهنجي لڄ آهيان، تنهنجي. کي به سهڻي حبيب جو ديدار ڪرايو. منهنجا دوستو بزرگ ڏٺو ته هاڻي هن کي شوق ٿيو آهي دلبر نبي جي ديدار جو. منهنجا دوستو بزرگ فرمايو ته وڃ، وڃي تيار ٿي آ، تيار ٿي سينگار ڪري اچ ته مان توکي محبوبن ڪريمن جو ديدار ڪرايان ٿو. سبحان الله. هاڻي اها بي بي سائڻ گهر ڏي وئي آ، غسل وڃي ڪيائين، نوان ڪپڙا پاتائين، منهنجا دوستو عطر ڦليل لڳايائين، سينگار ڪيائين. منهنجا پرين پيارا ان بزرگ وري ڇا ڪيو جو پنهنجي سالن کي گهرايو، پنهنجي گهر واري جي ڀائرن کي گهرائي، هو انهن سالن کي چوڻ لڳو ته اي منهنجا سڀ سالا، هي توهان پنهنجي ڀيڻ جو مون سان نڪاح ڪرايو ته منهنجي خدمت ڪري، مان پير سن وڏي عمر جو ۽ هوء ننڍي ڏيڏي آ، هاڻي اها ڏسو وڃي سينگار ڪري رهي آ، ڪيڏو تيار ٿي وئي آ ري، ان کان پڇا ته ڪيو يار بي بي سائڻ ڇو سينگار ڪيا آهن، ڇا جي لاء نوان ڪپڙا پاتا آهن، ڇو تيار ٿي آ، منهنجا دوستو ان بي بي سائڻ جا ڀائر آيا ان کان پڇا ڪيائون، بي بي ادي ڏي خبر تون ڇو ايڏا سينگار پئي ڪرين، اهي نوان ڪپڙا ڇو پاتا اٿئي؟ بي بي سائڻ چوڻ لڳي ته اڄ مان پنهنجي يار جا ديدار ڪندس، پنهنجي يار جي ملاقات جي لاء ئي سينگار ڪري رهي آهيان. ڀائرن سمجهيو ته خبر ناهي ته هن جو ڪهڙو يار آ، جنهن جي لاء هي ايڏا سينگار ڪري تيار ٿي آ. انهن غيرت ۾ اچي ڪري ان ڀيڻ کي ڌڪ هنيا، لٺيون هنيون، ماريو آ. منهنجا دوستو اها بي بي سائڻ انهي ڀائر جي مار واري تڙپ منجهان رڙ ڪري تان ڪري وڃي ڪري آ، بيهوش ٿي وئي هلي. الله اڪبر ڪبيرا جڏهن گهڻي دير کان پوء انهي بي بي سائڻ کي هوش آيو. الله اڪبر ڪبيرا اهو بي بي سائڻ. ٻاهر آئي. حضرت حسن رسول نما قدرت جي قدم تي ڪري پئي، ان جا هٿ چمڻ لڳي، چوڻ لڳي ته قبلا تنهنجا لک احسان ٿورا جو تو مون کي دلبر نبيء جا ديدار. سبحان الله. سبحان الله منهنجا دوستو عزيزو او منهنجا پرين پيارا اها بي بي سائر چوڻ لڳي ته مون کي مجيء مان بي هوش ٿي ڪريس مديني واري سائين جي محفل ۾ وڃي پهتي آهيان سهڻي حبيب جي زيارت نصيب ٿي وئي هلي سائين مون کي ڀلا ٻڌايو زيارت ته ڪرايو پر پوء مون کي توهان مار ڇو ڪڍرائي؟ مون کي توهان ڌڪ ڇا جي لاء هڻائي آ؟ منهنجا دوستو گذريل فرمايو، بيبي! منهنجي دلبر نبي جو ديدار ان کي ٿيندو آ، جيڪو يار جي سڪ ۾، محبوب جي عشق جي درد ۾ روئندو آ، ان روئڻ واري کي ئي محبوب ڳل لائيندا آهن، انهي کي محبوب پنهنجو ديدار ڪرائيندا آهن، توکي جو شوق ٿيو مان به محبوب جو ديدار ڪيان، مون ڏٺو ته تنهنجي دل ۾ ڪو درد نه هيو، پوء مان اهو بهانو ڪري ڀائرن جي هٿاران توکي ڌڪ هڻايا، مار ڪڍرائي، انهي ڌڪ لڳڻ سان تنهنجي دل ۾ هڪ درد پيدا ٿيو ته مون کي بي گناهه ماريو ٿو وڃي، مان ته محبوبن جي درشن جمال جي لاء پيار ۽ سينگار ڪيا آهن، پوء جڏهن توکي درد مليو تون روميء بيهوش ٿيء، هوڏا يار جي ديدار ڪرائڻ ۾ ڪا دير هئي ڪونه. سبحان الله سبحان ته منهنجا پرين پيارا روئڻ وارو فن جيڪو اسان کان وسري ويو هليو، الله اڪبر ڪبيرا روئڻ وارو فن اهو انهي کي نصيب ٿيندو آ جنهن جي دل ۾ درد هوندو آ، روئڻ ۽ ڏيڻ دل جي هيٺان هوندو آ، روئڻ ۽ ڏيڻ هيانء جي هيٺان آهي، هر ڪنهن جي مجال ناهي جو ويهي روئي. دادو جو جيڪڏهن هر ڪو پنهنجي راڻي رب جي اڳيان روئي ها ته ڪڏهن ڪو دنيا ۾ ڏک ۽ تڪليفون نه ڏسي ها. الله اڪبر ڪبيرا دنيا جي اندر تو اسان کان اهو روئڻ وارو فن وسري چڪو هو جيڪو درد جي ذريعي پيدا ٿيندو آ. هي آستانا هي دربارون هي الله وارن جي صحبت انهي جي لاء ڪبي آ ته دل ۾ عشق ۽ محبت وارو درد اچي ته اکين جا لڙڪ وهن ته يار جي مهرباني. سبحان الله. سبحان الله. ذڪر ڪندا هلو الله الله روئندا هر رات ۾ ٿي تون ملول جيئن رنو هر رات ۾ حضرت رسول. سبحان الله. روئندا هر رات ۾.